بلوچستان مختلف علاقات چراول ٹھینو ندی کرے بارڈر بندشنا والٹ تیل بردار تکنان ریلی پیشتمات ونن ضلع سوراب ٹیم آل بلوچستان بارڈر ٹریڈ الائنس سوراب نکنانم کرے مچیز کننگ اور اس ریلیز پیشتما ارانا کماشی آجی عبدالرسول مینگل آجی خدابخش زہری آجی عبدالمالک میروانی آجی علی احمد ریکی حافظ محمد حسن اور میر وارث زہری ویلو سنگتا کرے روتا مچینا مقصد امنداز کی ننا ارادی انکرے اگند بلوچستان بارڈر بندش اعلان کرے نے ننا روزگار ننا رزق روزی مکمل جام مسنو رلاڑن کرن فاق کشیا مجبور مسنن دا ریلی نہ کرے دوران ننتو وش نیوز تن گڑاس کرے ممبراتن ایتو گپ کرے روتے ٹی آجی عبدالرسول مینگل اور حافظ محمد حسن بتا دی کہ بارڈر بندشان داڑے مچا بلوچستان متاثر مننگٹی ننا مخلوق نہ چاہے زمیندار مرے چاہے ایلو مخلوق انتس کی مخلوق بلوچستان ٹرینگیر وہ بارڈران گفتہ تجارت بارڈران منسلک کی نن حکومت وقتاً دا گزارش کی نا کہ ننے دا کربان دا انتس کی مخلوق کاربار کے تینا چناتے تینا چناتا اسکول مرے یا ایلو ادارہ تینا چناتے خالفین کی دا نن ایجوکیشن ٹی ان تباہن برا ننے دا ظلم برائے مہربانی دا مصیبت ننے نفر کننا لائمل اسٹیپ وائز اینو کی ننا پریس کانفرنس مس دا کپد اگے دا نزیہ لائمل متو 18 شٹر ڈاؤن 48 مشکل گزریں گے زندگی کس سنا ہم اگر بنچ وقت نہ تینا مالا اورا کتنا سودا صحیح سکا بس سکا داس امودی بھی اتن کپس انو ایر بندگا نا سنگتاتے ٹھیک کہ افتا گاڑی الکنو پروبکس زمبا دونو سلکنو افتا کشتی الکنو تینا اوراتا خیسون تے چاندی تے را کی چنان یاڑی تصور ہوتے سودا کرینو اندا حالت داس ہمو کشتا کو تزیاٹو او ہمو پریشانی ٹھیک کس تینا اوراٹ تمو کی اوش میں اوش ٹی کس تینا پریشانی تے تمو کی اچو گڑا سے مان سہولت دا صفق مالو ہمو استا کہنا خاص نن ہر بندق تینا اوراتا گزر بسر کرن کرینا نن تینا چنا سے خوان فین کرینا داس ہمو تے بن خوان فین کرن کپنا نن تینا مریضات علاج کرن کپنا داس منگری کے آل بلوچستان بارڈر ٹریڈ الائنس سوراب نہ کرے ممبر اکھرا وٹی دو گپ کے روتاندا پاننگس کے بلوچستان منٹ چننے روزگار افنا نوجوان کرے بے روزگاری اندر بدر اور ورا کرے روزگار ہو بارڈر تو منسلک ننا علاقہ تھا آبادی ہم بارڈر تو نے حکومت بلوچستان بائے دے دا بارڈر تے ملے اور ننا مخلوق کرے جو ہم روزگار کر کیمرہ مین محمد امرکی اور سراج رکی واش نیوز ضلع سوراب.